بسم الله الرحمٰن الرحيم السلام عليڪم پيارا ويوئرس اڄ اسين پڙهنداسين نمبرس جي باري ۾ ته نمبرس ڇا آهي نمبرس کي سنڌي ۾ عدد چئبو آهي ۽ اسين اهي عدد هڪ کان ويهن تائين پڙهنداسين انگلش ۾ به ۽ سنڌي ۾ به اچو ته پڙهو ون هي ڏسو هي ون آ ون ون معنيٰ هڪ، ٽو ٽو معنيٰ ٻه، ٿري ٿري معنيٰ ٽي، فور فور معنيٰ چار، فائيو فائيو معنيٰ پنج، سڪس سڪس معنيٰ ڇهه، سيون سيون معنيٰ 7، ايٽ ايٽ معنيٰ 8، نائين نائين معنيٰ 9، ٽين ٽين معنيٰ 10۔ اليون، اليون معنيٰ 11، ٽوئيلو، ٽوئيلو معنيٰ 12، ٿرٽين، ٿرٽين معنيٰ 13، فورٽين، فورٽين معنيٰ 14، ففٽين، ففٽين معنيٰ 15، سڪسٽين، سڪسٽين معنيٰ 16، سيونٽين، سيونٽين معنيٰ 17، ايٽين، ايٽين معنيٰ 18، نائنٽين، نائنٽين معنيٰ 19، ٽوئنٽي، ٽوئنٽي معنيٰ 20. Thank you.